أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 114 کی مشق کرتے ہیں. وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَى فِي خَرَابِهَا أُولَئِكَ مَا كَانَ لَهُمْ أَنْ يَدْخُلُوهَا إِلَّا خَائِفِينَ. لَهُمْ فِي الدُّنْيَا خِزْيٌ وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ. وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَى فِي خَرَابِهَا أُولَئِكَ مَا كَانَ لَهُمْ أَنْ يَدْخُلُوهَا إِلَّا خَائِفِينَ. لَهُمْ فِي الدُّنْيَا خِزْيٌ وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ. واو زبر وا، میم زبر نون من، ومن، الف زبر ضا، از، لام زبر لا، ازلم، میم پیشمو، ازلم. ومن ازلم، میم زیر میم میم، میم زبر میم مم. اس میم کو اس میم کے ساتھ ملائیں گے، نون کو نہیں پڑھنا. میم زبر میم مم، میم زبر ما، نون زبر نا، عین زبر آ. ومن ازلم ممن منع، میم زبر ما، سین کھڑی زبر سا، مسا جیم زر جی، مساجد، دال پہ، دال زبر لام دال، مساجد، لام کھڑی زبر لا، حاضر ہی، مساجد اللہ، مساجد اللہ. الف زبر یا، ایا پیش دال یذ، ایز کاف زبر کا، ایذ کرا زبر را، ایذ کرا. فازر یا فی، ہا زبر سین ہس، فی ہس میم پیش مو، فی ہسمو، ہا الٹا پیش ہو، فی ہسمو. ایذ کرا فی ہسمو. واو زبر وا، سین زبر سا، وسا عین کھڑی زبر آ، وسا. فازر یا فی، خا زبر خا، فی خا، را زبر الف را، فی خراب، بازر بی، فی خرابی، ہا زبر الف ہا، فی خرابہا. الف پیش او، لام کھڑی زبر لا، اولا حمزہ زر ای، اولائی کاف زبر کا، اولائکا. میم زبر الف ما، کاف زبر الف کا، ما کا، نون زبر نا، ما کان. لام زبر لا، ہا پیش میم ہم، لہم. الف زبر یا، ایا زبر دال ید، اید، خا پیش خو، اید خو، لام پیش والو، اید خلو. ہا زبر الف ہا، اید خلوہا. الف زیر لام ال، لام زبر الف لا، الا، خا زبر الف خا، حمزہ زر ای، خائی، فا زر یا فی، خائفی، نون زبر نا، خائفین. لام زبر لا، ہا پیش میم ہم، لہم. فا زیر دال فت، دال پیش نون دن، فت دنیا زبر الف یا، فت دنیا. خا زیر دال خذ، یا پیش وایو، خذ یو، واو زبر وا، لام زبر لا، ولا، ہا پیش میم ہم، ولہم.
فازر لام فیل الف کٹ زبر آ فیل آ خازر خی فیل آخرہ زبر را فیل آخرت زر تی فیل آخرتی عین زبر آ دال زبر الف ذا عذاب دو پیشبن عذاب عین زبر آ زازر یا زی عظیم میم دو پیشمن عظیم ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.